السلام علیکم بینندگان عزیز و ارجمند نشر نوبتی برنامه اطلاعاتی پیغام منظور شماست. در مجلس فعالان شهر پنجکند نتیجه های رشد اجتماعی و اقتصادی شهر پنجکند در 9 ماه سال روان بررسی گردیده. برای فعالیت من بعد مسئولان دستور و سفارش های مشخص گرفتند. در تالار کلان مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکند مجلس فعالان اوید به جنبست نتیجه های رشد اقتصادی و اجتماعی شهر در 9 ماه سال روان تحت ریاست رئیس شهر پنجکند عبدالخالق خالقزاده با اشتراک نماینده مقامات اجرایی حاکمیت دولتی ولایت سوخت معاون رئیس ولایت ظریف میردادا برگزار گردید. در جلسه حساباتی معاون رئیس شهر پنجکند خوشوقت‌زاده ارکین درباره جنبست نتیجه های رشد اقتصادی و اجتماعی شهر در 9 ماه سال روان معروضه کرد. گفته شد که مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکند فعالیت خود را در 9 ماه سال 2024 در اساس دستور و سفارش های اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان که از پیام به مجلس عالی جمهوری تاجیکستان برمی آید، دیگر سندهای معیاری حقوقی جمهوری تاجیکستان، سفارش های معاون اول رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس ولایت سوخت رجب‌بای احمدزاده به راه مانده با مقصد استقبال سزاوار 35مین سالگرد استقلال دولتی جمهوری تاجیکستان به چنین نتیجه ها نائل گردید. با مقصد تقویت بخشیدن به تامین انکشاف منبعده شهر در دایره هدف‌های استراتژی معین گردیده جمهوری تاجیکستان و برنامه رشد اجتماعی و اقتصادی شهر پنجکند برای سالهای 2021-2025 که با قرار مجلس وکیلان خلق شهر پنجکند از سنه 30 دکبر سال 2020 تصدیق شده است، در بخش‌های افضلیت‌ناک اقتصادیات و اجتماعیات اجرای 118 لایحه به مبلغ 1,867,1,000,000 سومانی پیش بینی شده است. در دوره حساباتی در این سمت کارهای زیاده انجام داده شدند. نقشه انیق شده قسم درآمد بودجه شهر پنجکند در 9 ماه سال جاری 751,753,000 سومانی را تشکیل داد. برای صفتاً و سری وقت اجرا نمودن نقشه اندازها تمام چاره‌ها اندیشیده شد. به حالت 30 سپتامبر سال 2024 به بودجه 739,577,175 سومانی مبلغ اندازها وارد کرده شد که 98.4% عمومی نقشه را تشکیل می دهد. قسم درآمد بودجه محلی شهر پنجکند در دوره حساباتی 217,007,000 سومانی پیش بینی گردیده به بودجه 220,213,000 سومانی مبلغ اندازها وارد گردید که 101.5% نقشه را تشکیل می دهد و این نشان دهنده نسبت به نقشه پیش بینی گشته 3,206,000 سومانی زیاد می باشد. مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکند بهره رسیدن به هدف چهارم استراتژی کشور یعنی صنعت کنونی با صورت کشور به کار انداختن اقتدارهای نو، راه اندازی استحصال محصولات نو رقابتناک و عوض کننده واردات، استفاده ثمرناک اقتدارهای موجوده یک سلسله تدبیرهای سودمند را راه اندازی نموده ایستاده است. در دایره اعلان گردیدن سالهای 2022-2026 سالهای رشد صنعت، حجم استحصال محصولات صنعتی یکجا با خدمت رسانی پولکی 4,212,268,000 سومانی را تشکیل داد که نسبت به همین دوره سال 2023 456,056,000 سومانی زیاد یا خود 112% تامین کرده شد. در دوره حساباتی کارخانه‌های صنعتی شهر بدون سهم جمعیت دارای مسئولیتش محدود کارخانه مشترک زرافشان با مبلغ 368.4 میلیون سومانی محصولات صنعتی یکجا با خدمت رسانی پولکی استحصال کردند که نسبت به سال 2023 118 میلیون سومانی یا 47% بیشتر است. در دوره حساباتی مجموع محصولات کشاورزی 1,690,491,000 سومانی را تشکیل داد که این نظر به همین دوره سال گذشته 112.4% زیاد می باشد. عین زمان در شهر 6 سردخانه با گنجایش 1650 تن محصولات موجود است.
در پرتو دستور و سپارش‌های پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان، ساحه معماری، شهرسازی و وسعت کارهای ساختمان و آبادانی به استقبال جشن 35 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان در شهر پنجاکند بنیاد 1000 انشاءات پیش بینی شده است. در دوام سالهای 2022-2023 و 9 ماه سال 2024 508 انشاءات تعیینات گوناگون مورد استفاده قرار گرفت که در آنها 2079 نفر به شغل فرا گرفته شدند. همزمان حالا در زیاده از 80 انشاءات ساختمان ادامه دارد که در آنها 2387 عدد جایهای کاری تأسیس داده شده است. تأمین شغل پرمحصول اهالی یکی از سمت‌های اساسی سیاست اجتماعی دولت بوده، سطح و صفت زندگی ساکنان مملکت از تطبیق با ثمر و عاقلانه آن وابسته است. در دوره حساباتی 1338 نفر از جمله 657 نفر زنان و دختران با کار تامین شدند که 89% برنامه سالانه را تشکیل می‌دهد. در این راستا اوید به کسب آموزی اهالی به کسب به خصوص بانوان و جوانان، کلانسالان، مهاجران مهنتی به وطن برگشته و احیای هنرهای مردمی چاره‌های ضروری اندیشیده شده به 290 نفر شهروندان بیکار برای آموزش کسب و هنرهای مختلف کورس‌های کوتاه مدت کسب آموزی تشکیل کرده شدند. مورد به ذکر است که در 9 ماه سال 2024 56 نفر از مهاجرت برگشتند و 17 نفر آنها برای آموزش کورس‌های قالین‌باف، قنادی و دوزندگی و سرتراش جلب کرده شدند. از شماره ختم کنندگان سال خوانش 2024 120 نفر با آموزش کسب و هنرهای در بالا ذکر شده فرا گرفته شده است. برای به هنر آموزی فرا گرفتن دختران و زنان خانشین در 37 مرکز تعلیمی و استحصالی هنر آموزی 30 عدد دستگاه اطلس و ادرس بافی و 57 عدد دستگاه قالین بافی نصب کرده صدها نفر دختران از طریق استاد شاگرد این هنرها را از بر می کنند. در شهر پنجاکند موافق معلومات‌های آماری 137 مؤسسه تعلیمی از جمله 121 مؤسسه تحصیلات میانه عمومی و 12 مؤسسه تحصیلات عمومی اساسی، یک گیمنازیا، 2 لیسه و 1 مکتب خصوصی، 20 مؤسسه تا مکتبی، 12 دولتی، 6 خصوصی با فراگیری 3666 کودک، 50 مرکز انکشاف کودک فعالیت دارند که در آنها 72648 نفر خوانندگان، از آنها 34389 نفر دختران به تحصیل فرا گرفته شده، با آنها 4749 نفر آموزگار تعلیم می‌دهند. در دوره حساباتی در دایره اجرای قرار حکومت جمهوری تاجیکستان از 3 اپریل سال 2021 درباره برنامه تامین نمودن مؤسسه‌های تعلیمی با کابینت‌های فنی و آزمایشگاه‌های مجهز تعلیمی برای سال‌های 2021-2025 چاره‌های دخلدار اندیشیده، سال روان از بودجه شهر 3,859,000 سامانی جدا شده برای 1850 جای نشست، میز و کرسی دسترس کرده شد. سال خوانش را 3278 نفر ختم نمودند که از این شماره 2820 نفر یا 92% به مرکز ملی تستی حجت سپاریدند که 1776 یا 50% آنها را دختران تشکیل می دهند و این نسبت به سال گذشته 48% بیشتر است. در دوره شهری آزمون جمهوریوی فروغ سپیدانوی کتاب است 495 نفر خوانندگان اشتراک نموده، 83 نفر به دور ولایتی را خط گرفتند. در دور ولایتی آزمون فروغ سپیدانوی کتاب است 14 نفر جایهای افتخاری را اشغال نموده به دور جمهوریوی آزمون مذکور را خط گرفتند. مقامات اجرایی محلی حکومت دولتی شهر پنجاکند با مقصد اجرای امر پرزیدنت جمهوری تاجیکستان از 31 ژانویه سال 2024 جهت به راه ماندن کارها در سمت رشد سیاحی، هنرهای مردمی و تشکیل و نظارت کارهای آبادانی و کبودیزارکنی یک قطار کارها را به انجام رسانیده است. در شهر پنجاکند 26 شرکت سیاحی، یک تشکیلات جمعیتی شورای زرافشان اوید به رشد سیاحی، 4 مرکز اطلاعاتی سیاحی، 12 مهمانخانه، 2 پایگاه سیاحی و 22 خانه پذیرایی مهمانان با 1000 جای خواب فعالیت می نماید و 4 آثارخانه، 385 یادگاری تاریخی، 54 خط سیر سیاحی به قید گرفته شده است.
مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکент از نتیجه‌های جنبست 9 ماه سال روان خلاصه‌های ضروری برآورده با مقصد اصلاح کمبودی‌های جای داشته تامین نقشه‌ها در تمام ساحه‌های خواجگی خلق تدبیرهای مشخص را عملی می‌سازد. پس از شنیدن معروضه اوید به وضع ساحه کشاورزی مسئولان ساحه مذکور از جمله ریاست کشاورزی، اداره بهداشت زمین و آبیاری، خواجگی جنگل، کمیته اداره زمین، بخش حفظ محیط زیست، خواجگی نهال پروری، رئیسان جماعت‌های دهات و خواجگی‌های دهقانی حسابات داده برای اجرای وظیفه و حل مشکلات جای داشته در این ساحه سپارش گرفتند. در ادامه جلسه حسابات مدیر بخش سرمایه گذاری و اداره اموال دولتی، مدیر شعبه معارفی شهر، مدیر بخش دین تنظیم عنعنه و جشن و مراسم، رئیسان جماعت‌های دهات و دیگر ساحه‌ها وابسته به نتیجه‌های جنبست 9 ماه سال روان شنیده شد. رئیس شهر پنجکent عبدالخالق خالقزاده ایرادهای جدی خویش را دایر به فعالیت ساحه‌های معارف و تندرستی بیان نموده جهت اصلاح کمبودی‌ها از جمله بلند برداشتن صفت تعلیم و تربیت در مؤسسه‌های تعلیمی، جابجاگذاری کادرها در ساحه معارف، رشد استعدادها، جلب خوانندگان برای اشتراک در آزمون‌های جمهوریوی و بین‌المللی، آداب و اخلاق خوانندگان، دستگیری آموزگاران جوان، پیشگیری عامل‌های کروپسیونی در تولدخانه شهری، درست به راه ماندن مناسبت طبیبان با بیماران، پیشگیری اوج بیماری‌های سرایتی، راهبران مسئول را قطعی وظیفه‌دار نمود. در جلسه جنبستی فعالیت همه ساحه‌ها بررسی گردیده جهت تشکیل جایهای کاری نو، بنیاد انشاءات ورزشی، اجرای نقشه انداز، کاربری در شبکه‌های اجتماعی، پرزور نمودن فعالیت وسایط اخباری عامه، وضع صنعت، سبز و خرمگردانی، تعمیر و به ترتیب درآوردن موضع‌های پرتوی، نصب شعار و آویزه‌ها، شینانیدن گل‌های آرایشی، رنگ و بار نمای بیرونی بناهای معمولی و منزل‌های استقامتی، تعمیر راه‌ها، تامین اهالی با برق و آب نوشابه، پیشگیری فرهنگ بیگانه، جلب سیاحان به مکان‌های تاریخی، بررسی مراجعت شهروندان، دستگیری صاحبکاران، وسعت کارهای آبادانی، سازندگی، رئیس شهر پنجکent به مسئولان ساحه‌های دخلدار دستور و سپارش‌های مشخص داد. معاون رئیس ولایت سوخت ظریف میردادا فکر و اندیشه هایش را دایر به جنبست نتیجه های ساحه های گوناگون خواجگی خلق شهر پنجکent در 9 ماه سال روان بیان نموده جهت من بعد نیز بهتر و خوبتر به راه ماندن فعالیت و اصلاح کمبودی ها دستور داد. در جنبست جلسه رئیس شهر پنجکent سخنرانی نموده از فعالان شهر و دهات پنجکent دعوت نمود تا وظیفه و سپارش ها را با مسئولیت بلند در مهلت معین شده اجرا نمایند و ما در یک جایگی جشن تاریخی ملت 35 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان را با دستاوردهای ارزنده استقبال می‌گیریم. معاون یکم رئیس ولایت سوخت سهیلی قربانزاده با همراهی رئیس شهر پنجکent عبدالخالق خالقزاده با فعالیت انشاءاتی گوناگون شهر پنجکent شناس شدند. ادامه این موضوع در گزارش دیگری برنامه. با سپارش معاون اول رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس ولایت سوخت رجب‌بای احمدزاده، معاون اول رئیس ولایت سهیلی قربانزاده ضمن سفر کاری از شهر پنجکent همراه با رئیس شهر پنجکent عبدالخالق خالقزاده با فعالیت جمعیت دارای مسئولیت محدود دیان انگشت تاجیکستان که به استحصال انگشت در کان ماغیان حدود جمعیت دهاتی ماغیان مشغول است دیدن نمود. اطلاع داده شد که در اینجا نصب خط استحصالی با کمباین‌های انگشتکنی، خط انتقال انگشت، ماشین باربردار، پایگاه برقی و دیگر تجهیزات از جمهوری خلقی خطای وارد کرده شده است ادامه دارد. پس از نصب تجهیزات استحصال انگشت نظر به امروز به مراتب زیاد گردیده نزدیک به 100,000 تن رسانیده می شود. انگشت استحصال شده در داخل شهر فروخته طبق شرطنامه به خارج مملکت نیز صادرات کرده خواهد شد.
در کانی انگشت زعفران که هنوز در آغاز عصر 20 به کارکردی آن شروع کرده بودند گفته شد که حالا جمعیت دارای مسئولیت محدود دریا 2015 به گشودن قبض‌های ذخیره انگشت مشغول بوده. روزهای نزدیک اینجا استحصال محصولات شروع کرده می شود. ضمن بازدید از رفت فعالیت و تجهیزانیدن کارگاه استحصال آهک که در حدود جماعت دهاتی شینگ برای احتیاجات استحصالی کارخانه مشترک زرافشان بنیاد شده است، برای زیاد نمودن استحصال محصولات و رعایت معیارهای اکولوژی به مسئولین آن دستور داده شد. معاون اول رئیس ولایت سوخت سهیلی قربانزاده و رئیس شهر پنجکند خالقزاده عبدالخالق ضمن شناسایی با رفت منفشکنی کوچه‌های محله نوی دهه غسر جماعت دهاتی لایق شیرالی به تشبسکاران این اقدام فعالان و ساکنان دهه اظهار سپاس نمودند. طور اطلاع داده شد در دهه غسر در مسافه 3 کیلومتر منفشکنی راه محله نو که به شاهراه پنجکند عینی می پیوندد ادامه دارد. معاون اول رئیس ولایت سوخت سهیلی قربانزاده ضمن سفر کاری در شهر و دهات پنجکند با رئیس شهر عبدالخالق خالقزاده از زمین‌های کناری دهه غسر که چند قبل با اشتراک رئیس ولایت سوخت رجب‌بوی احمدزاده برای بهداشت حالت ملیارتیوی آن خط نوی آبیاری مورد استفاده قرار داده شد بازدید نمود. گفته شد که انشاءات مذکور با دستگیری مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکند در دایره لایحه اداره کنی همگرای شده ذخیره‌های طبیعی برای رشد عادلانه و استوار در وادی زرافشان عملی شده. خط آبی پالزی با قبورهای قطرشان 400 میلیمتر از پایگاه آبکشی دوپوله کشیده شده است که مسافه آن 4200 متر را تشکیل می‌دهد و توسط آن 246 گکتار زمین‌های کشاورزی دهه غسر با آب پالزی تامین کرده می‌شوند. در صحبت با کشاورزان، سهامداران و ساکنان دهه جهت آبیاری و بنیاد باغ و تاک آماده نمودن زمین‌ها دستور داده شد. گزارش صبرینا اکرم و شهباز قربانov. برنامه را ادامه می‌دهیم. در تالاری کلانی مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکند ملاقات وکیل مجلس وکیلان خلقی ولایت سوخت از حوزه انتخاباتی پنجکند 23 رئیس شهر پنجکند عبدالخالق خالقزاده با انتخاب کنندگان برگزار کردید. ملاقات نوبتی وکیل مجلس وکیلان خلق ولایت سوخت از حوزه انتخاباتی پنجکند رقم 23 رئیس شهر پنجکند عبدالخالق خالقزاده با انتخاب کنندگان برگزار شد. در آغاز این ملاقات رئیس شهر پنجکند درباره فعالیت وکیلی در مجلس وکیلان خلق ولایت سوخت گزارش داده، همزمان توجه حاضرین را به اجرای دستور و سپارش‌های اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان، وظیفه‌گذاری‌های معاون اول رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس ولایت سوخت رجب‌بوی احمدزاده جواب ساخت و اظهار داشت که تمام جهد و تلاش‌های رهبریت مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکند به وسعت کارهای آبادانی و سازندگی، سبز و خرمگردانی و در این زمینه بلند برداشتن سطح زندگی مردم روانه شده است. در ملاقات اشتراکچیان اندیشه و ملاحظه‌های خود را درباره دست جمعانه آباد و زیبا و تازه نگاه داشتن شهر باستانی پنجکند، تربیت نورسان و جوانان در روحیه اخلاق حمیده و افتخار از وطن، تشکیل مکانی معین برای استراحت و فراغت مستفیدان، تحت نظارت قرار دادن تامین آب نوشابه و دیگر مسائل مهم شهر و شهرداری بیان نموده به وکیل مجلس وکیلان خلق ولایت سوخت رئیس شهر پنجکند عبدالخالق خالقزاده با سوال‌های مشخص مراجعت کردند. رئیس شهر پنجکند همچون وکیل ولایتی به سوال‌های پیشنهاد گردیده جواب‌های مشخص داد و همزمان تاکید کرد که آباد و زیبا، سبز و خرم، تازه و آزاده نمودن شهر باستانی پنجکند پیش از همه از اقدام و مسئولیت ساکنان شهر وابسته است. اگر هر یک شهروند نزد حولی و منزل خیش را تازه و تعمیر نماید، شهر باستانی پنجکند باز هم آباد و خوشتر خواهد شد.
ضمن ملاقات وکیل ولایتی عبدالخالق خالقزاده توجه انتخاب کنندگان را به اجرای قانون جمهوری تاجیکستان درباره مسئولیت برای تعلیم و تربیت فرزند جلب کرد و اظهار داشت که ما کلانسالان مخصوصاً پدر و مادران برای تعلیم و تربیت فرزندان پیشگیری آنها از شامل شوی به حزب و حرکت‌های تروریستی و اکستریمیستی، بیگانه پرستی و بلند برداشتن معرفت وطنداری آنها تدبیرهای مشخص را منتظم باید عملی نماییم. پنجاکند مرحله با مرحله رشد در این صورت است. اگر ما سرجم باشیم از این زیادتر میشه، از این بهتر میشه. ما اگر هر یکی ما خود خانه و در خودمون آباد کنیم، سهم ما برای رشد همین شهر خودمون میشه. ما تمام همین 329,000 امروز ما اهالی هستیم، همه سرجم شده از یک قرمون سر برآورده همین زادگاه خودمون آباد کردن. یکان کس از دیگر جا آمده زادگاه ما به شما آباد نمیکنه. برای همین من خواهش دارم در کارهای آبادانی سازندگی، در آمادگی و افتخار 35 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان باید سرجم باشیم، آباد کنیم، فرزندهای در رویه وطندوستی تربیت کنیم و این یا اون کردارهای عملهای نامطلوب دست نزنند. صنعت درست استفاده بردن اینترنت فرزندان و یاد دهیم. خدا ما میخواهیم. من خواهش میکنم از همین تلفن بازی برآمده واقعا کتاب خواندن. ملاقات را رئیس شهر پنجاکند عبدالخالق خالقزاده جنببست نموده از انتخاب کنندگان دعوت به عمل آورد فرزندان را در روحیه وطندوستی، خویشتن‌شناسی تربیت نموده در آبادی و پیشرفت شهر عزیزمان سهم گذار باشند. گزارش صبرین اکرم و خیام جورایف. ادامه برنامه اطلاعاتی پیغام. در ادامه بازدید از جماعت‌های دهات، رئیس شهر پنجاکند عبدالخالق خالقزاده از جماعت دهات خلیفه حسن بازدید به عمل آورده. با رفت بنیادی انشاءات گوناگون و جمع‌آوری حاصل کشت شناس شد. متوجه باشید به گزارش همکاران ما. با مقصد آشنایی پیدا کردن با رفت کارهای آبادانی و سازندگی، رئیس شهر پنجاکند عبدالخالق خالقزاده در جماعت دهات خلیفه حسن سفری کاری انجام داد. ضمن بازدید رئیس شهر پنجاکند با رفت جمع‌آوری حاصل شالی در خواجگی‌های دهقانی از جمله خواجگی دهقانی رخش شناس شد. دهقانان خواجگی در پرورش شالی سابقه غنی دارند و هر سال از آن حاصل فراوان به دست می آورند. آب و هوای مساعد، رعایت قاعده‌های اگروتکنیکی، زمین‌های حاصلخیز ساحل دریای زرافشان برای آوردن حاصل فراوان این زراعت زمینه با اعتماد می‌گذارد. سال روان حاصل میوه و انگور در باغ و تاکزار خواجگی‌های دهقانی شهر پنجاکند فراوان و نرخ آنها در بازار شهر دسترس است. در جماعت دهات خلیفه حسن، رئیس شهر پنجاکند عبدالخالق خالقزاده در جمع‌آوری حاصل انگور در خواجگی دهقانی شادمان اوصرف اشتراک نمود. اینجا با اصول عنعنوی یعنی به خوازه تاکزار بنیاد کرده امسال حاصل فراوان انگور نوهای گوناگون از جمله طایفی رویانیدند. حالا در خواجگی جمع‌آوری میوه انجام یافته، حاصل تاکزار جمع‌آوری و به بازار برآورده قسمی حاصل انگور طایفی برای فصل زمستان نگهداری می شود. در خواجگی دهقانی چنار جماعت دهات خلیفه حسن کارگاه کارکردی ریگ و شغل می سازند. رئیس شهر پنجاکند خالقزاده عبدالخالق با رفت ساختمان این کارگاه شناس شده اقدام سرور خواجگی دهقانی صاحبکار یزدانزاده افتخار را شایسته ارزیابی نمود. در انشاءات مذکور حالا تجهیزات کارگاه نصب شده کارهای ساختمانی ادامه دارد. برای تامین این کارگاه و فرمه خردی مالداری خواجگی دهقانی اینجا چاهی عمودی کنده نصب خط آب ادامه دارد. عین زمان در فرمه مذکور پرورش گوسفند و اسب به راه مانده شده است.
ҷамъияти дорои масъулияти маҳдуди Широз ки ба истеҳсоли маҳсулоти ширӣ машғул аст, бо бунёди хатти нави технологӣ ҳаҷм ва навъи маҳсулотро афзун менамояд. зимни боздиди раиси шаҳри Панҷакент гуфта шуд, ки ҳоло дар корхона дар заминаи ҳамкорӣ бо лоиҳаи рушди фарогири деҳот сехи нави истеҳсолӣ ва биноҳои ёрирасон сохта мешавад. ин ҷо хатти нави коркарди шир ва маҳсулоти ширӣ насб карда, истеҳсоли навъҳои нави маҳсулот аз ҷумла панир ба роҳ монда хоҳад шуд. дар доираи нақшаи ободкориҳо ба истиқболи 35-солагии истиқлоли давлатии ҷумҳурии Тоҷикистон дар шаҳри Панҷакент бунёди маҷмӯи иншооти хизматрасон низ пешбинӣ шуда, сохтмони онҳо идома дорад. раиси шаҳри Панҷакент Абдухолиқ Холиқзода зимни боздид аз ҷамоат дар мавзеи Қавола бо рафти бунёди нуқтаи нави таъминоти сӯзишворӣ ки бо сармоягузории соҳибкор Абдусаттор Рӯҳулов сохта мешавад, шинос шуд. ҳамчунин барои таъмири нақлиёт устохонаҳо ва мағозаи қисмҳои эҳтиётӣ бунёд шуда, чандин нафар бо ҷойи корӣ таъмин мегарданд. ба соҳибкор дастур дода шуд, ки иншоотро бо намои зебо, даромадгоҳи васеъ сохта, саҳну атрофи он сабзкорӣ карда шавад. гузориши Сабрина Акрам ва Вазархуни Неъматулло. табиби рӯҳшиноси марказии солимгардонӣ ва наркологии шаҳри Панҷакент Фазлиддин Ҷумъаев оид ба рӯзи байналхалқии солимии рӯҳ ва асаб чунин ибрози андеша намуд. мутаваҷҷеҳ бошед ба мусоҳибаи барнома. ҳар сол мо 10 октябр рӯзи солимии рӯҳу асабро қайд мекунем. барои инсон аз ҳама муҳим аст ки рӯҳан солим бошад ва ҳамаи бемориҳое ки дар ҷисми инсон пайдо мешавад, ин асосан аз вайроншавии рӯҳ ва асаб ба вуҷуд мебиёд. ҳар сол хусусан дар фаслҳои тирамоҳ, баҳор, вақте ки ҳамаи бемориҳо хуруҷ мекунад, бемориҳои рӯҳ ва асабам ҳамихел хуруҷ мекунад. барои ҳамин аз ҳама як чиз ки ҳолати рӯҳафтодагӣ. ҳолати рӯҳафтодагӣ ҳамин ки инсон рӯҳафтода мешавад ва дигар ягон роҳи халосӣ аз ин ҳолатро намебинад ва бисёр вақтҳо ба худкушӣ даст мезанад. ин омили ҳамон худкушӣ дар натиҷаи рӯҳафтодагӣ бисёртар дар ҷавонон вомехӯрад. ҳама аҳли ҷомеа, маълимон, духтурон, фаъолони ҷамъият, ҳама кас бояд ки ҳушёр бошем ва одамоне ки ба ҳамин ҳолати рӯҳафтодагӣ гирифтор мешаванд, онҳоро духтурои оилавӣ, духтурони асабшинос бояд ки муоина намуда ба ташхиси рӯҳшинос равона кунанд. ва ин яке аз роҳҳои пешгирии худкушӣ дар ҷомеа мебошад. нишонаҳои бемории рӯҳафтодагӣ ки инсон кайфияташ паст мешавад, хобаш нест мешавад, ба сараш фикру хаёлҳои гуногун меояд ва одам дар ҳамин ҳолат ягона роҳи наҷотро ба худкушӣ медонад. ва мо бояд ки ҳушёр бошем ва ин хел шахсҳоро муоина намоем ва пешгирӣ кунем. агар ин ҳолати рӯҳияша мо бартараф кунем, ин одамҳо аз ин кор даст мекашанд. ва ин бояд ки ҳамаи ҷомеа чунки бисёртар вақте ки одам ба ҳамин ҳолат гирифтор мешавад, мо ба муллоҳо, ба дигар духтурои соҳа муроҷиат мекунем ки онҳо мутахассиси соҳа нестанд. онҳо бояд ки ҳамин чизро муоина намуда албатта ба рӯҳшинос равона кунанд. ба рӯҳшинос онҳоро ташхис намуда он дороҳое ки рӯҳи одамиятро мебардорад, кайфияташро баланд мекунад ва ин фикрҳое ки ба худкушӣ оварда мерасад нест мешавад ва одам олими худро нигоҳ медорад. идомаи барнома. дар беморхонаи марказии шаҳри Панҷакент шӯрои сайёрии санитарӣ бо иштироки директори маркази назоратии давлатии санитарию эпидемиологии вилояти Суғд Раҳмонзода Султон ва муовини раиси шаҳри Панҷакент Парвина Нақибӣ баргузор гардид. идомаи ин мавзӯъ дар гузориши дигари барнома. мутаваҷҷеҳ бошед.
حفظ سلامتی اهالی خاصه پیشگیری بیماری‌های سیرایتی از مسائل مهمی میباشد که با دستور و سپارش‌های اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان مورد توجه حکومت مملکت قرار دارد. در تالار بیمارخانه مرکزی شهر پنجکند با اشتراک دیرکتور مرکز نظارتی دولتی و سنتری و اپیدمیولوژی ولایت سوخت رحمانزاده سلطان، معاون رئیس شهر پنجکند پروینه نقیبی شورای سیاری سانیتری برگزار شد. در شورای سیاری سانیتری دیرکتوران مرکز نظارتی دولتی سانیتری اپیدمیولوژی شهر و ناحیه‌های ولایت سوخت، ساختار کمک اولی طبی سانیتری با مرکزهای سلامتی، ساختار هاسپیتالی با بیمارخانه‌های منطقوی، آب تامین‌کنی و کانالیزاسیون شهر، کارخانه واحد دولتی فرعی خواجگی، منزل کمونالی تاجیک مطلوبات، شعبه کار با زنان و عائله، شعبه کار با جوانان و ورزش، مرکز تامینات بی‌خطری آذوقه‌واری، مرکزهای تشکل طرز حیات سالم، ویروس نورسایی مسئولیت آدم، پیشگیری بیماری‌های تروپیکی، شعبه بی‌ضررگردانی مبلغ‌گذاری، خادمان دین و نمایندگان شعبه معارف شهر پنجکند اشتراک نمودند. معاون رئیس شهر پنجکند پروینه نقیبی مهمانان را به سرزمین کهن‌بنیاد استاد عبدالله رودکی و شاعر شیرین کلام لایق شیرالی خوشامدید نموده عاید فعالیت ساختارهای گوناگون معلومات داد. سپس دیرکتور مرکز نظارتی دولتی سانیتری و اپیدمیولوژی ولایت سوخت رحمانزاده سلطان درباره تازه و آزاده نگاه داشتن شهر پنجکند سخن کرد و قید نمود که شهر پنجکند تاریخ 5500 ساله دارد. باید ساکنانش به حالت سانیتری و گیگینی دقت مخصوص دهند و خود و نزدیکان خود را از بیماری‌های سیرایتی و غیر سیرایتی ایمن نگاه دارند. سپس طریق آنی نیلگون با نشاندادهای آماری مفزی‌هایی که افلاس از پرتوها پر بودند نمایش داده شد. هدف از برگزاری شورای سیاری سانیتری در شهر پنجکند آموزش وضع کنونی حالت سانیتری و اپیدمیولوژی در انشاءات‌های زیرتابه با مقصد سری وقت اندیشیدن تدبیرهای سانیتری ضد اپیدمیکی امنیت سانیتری اهالی میباشد. اشتراکچیان شورای سیاری سانیتری بار دیگر تاکید نمودند که ما زادگان شهر باستانی پنجکند باید شهر و دهاتمان را تازه و آزاده نگاه داشته کارهای آبادانی و سازندگی را به مناسبت 35 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان وسعت بخشیم. گزارش دلشاد حلیمова و شاه حسین صالحов. در شهر پنجکند فیلیالی گرین لایف در جمهوری تاجیکستان گشوده شد. این چگونه فیلیال است؟ گزارش دیگری برنامه شرح می‌دهد. متوجه باشید. در مراسم تنتنوی کشوده شوی فیلیالی پنجکندی گرین لایف یعنی برگ سبز در تاجیکستان راهبر کارپوراسیای گرین لایف در جمهوری ازبکستان دلبر فوزیلووا و منیجر این شرکت در شهر سمرقند جمهوری ازبکستان دلفوزا مولانووا اشتراک نمودند. تحت صدای دایره و کارنای فیلیالی پنجکندی گرین لایف در جمهوری تاجیکستان رسما گشوده شد. oila mana bugun Panjakend shaharchasida shunaqangi ajoyib ofisimiz ochilish arafasida nasib bo'lsa mana shu ofisimizda sotiladigan mahsulotlarimizni orqasidan har bitta xonadonga toza ekologik toza mahsulotlarimiz kirib borib har bitta xonadonda sog'lom muhitni yaratish bizning maqsadimiz. Sog'lom muhitni yaratib va millioner milliarderlarni chiqarish. Hammalaringizni mana shu Green Leaf korporatsiyasiga taklif qilib qolaman va mahsulotlardan ishlatib oilangizga sog'lom muhitni yaratib biz bilan birgalikda millioner bo'lishlaringizga taklif qilib qolamiz. من بعد در اینجا شهروندان می توانند محصولات بهترین از جهت اکولوژی تازه و با صفت را با نرخ‌های دسترس خریداری نمایند. در اینجا نمودهای محصولات از جمله صابون‌ها، خوکه جامه‌شویی،
хамираи дантоншоӣ, анвои гуногуни маҳсулоти ороишӣ ва монанди инҳоро дарёфт кардан мумкин аст. Ногуфта намонад ки шахсоне ки мехоҳанд ба ин ширкат аъзо шаванд, ҳамаи намудҳои маҳсулот бо 50% тахфиф фурӯхта мешавад. омадани корпоратсия Greenlife ба Тоҷикистон и солимгардони аҳолӣ умри мардума дароз кардан аз химия ба экопродукт гузиштан. Тамоми сокинони шаҳри Панҷакент ва тоҷикистониён ба корпоратсияи Greenlife таклиф менамоянд. ҳарчанд филиали Greenlife яъне барги сабз дар Тоҷикистон 4 моҳ пеш яъне ҳанӯз санаи 1 июни соли 2024 дар маркази пойтахт шаҳри Душанбе кушода шуда буд, лекин аллакай дар Панҷакент пешсафони худро муайян кардааст ва имрӯз онҳо соҳиби хол ва мукофотҳо низ мебошанд. мо бисёр хурсанд ки мана Дилоромхону Дилфузахону омада ҳамин компания Greenlife ба Тоҷикистон кушоданд. мо бисёр хурсанд, барои ки мана бисёр занҳо инҷо обна шуданд, бисёр мардҳо обна шуданд. мо ҳама кор карда истодагим, илоҳи ҳама ба барори кор кияд, кушоишу кор кияд, ҳама ба пеш, Тоҷикистон ба пеш. Ширкати Greenlife дар Тоҷикистон то имрӯз даҳҳо филиалҳои худро кушодааст. Умуман ин ширкат 28 сол инҷониб фаъолият дошта, бо 140 давлати дунё ҳамкорӣ дорад. Дар як шабона рӯз зиёда аз 10 000 маҳсулоти босифат ва аз ҷиҳати экологӣ тозаро истеҳсол карда, сари вақт ба муштариён дастрас менамояд. Ёдрас мешавем ки филиали Greenlife дар Тоҷикистон дар шаҳри Панҷакент яъне барги сабз дар кӯчаи Тиришкова воқеъ аст. Hammalaringizga muborak bo'lsin ofislaringiz. Hamma mana shu yerga tashrif buyurgan har bir insonda hammalaringizda orzu maqsadlaringiz amalga oshib, sizlar bilan dunyo bo'ylab sayohat va mana shu yerga terib qo'yadigan inomarka mashinalaringiz bo'lsin deb tilab qolaman. роҳбарият ва аҳли кормандони ширкати Садо ва Симо дар шаҳри Панҷакент ба сармуҳаррири ширкат устод Аббос Ҳамроҳзода нисбати даргузашти ҷигарбандашон гулдухтари нозанинашон Самина ҳамдардӣ баён намуда, аз даргоҳи худованд ба аҳли оилашон сабри ҷамил мехоҳанд. бинандагони гиромӣ, дар ҳамҷо барномаи иттилоотии пайғом ба поён мерасад. Барои ҳар яки шумо саломатиро хоҳонем. Хайр, шоду пирӯз бошед.